مسات حالات وݙے خراب تھی ڳئن۔ سویرے 9 وڄے ناشتہ کیتے میں، 10 وڄے رات تھی ڳئی ہے۔ نامرادا، کھوہ جو چاڑھی ٻیٹھیں، ݙینہہ کوں کیا رات نظر آوسی نا؟ نامراد۔ چنڳا بھلا ݙینہہ کھڑا ہی، تیکوں رات لڳدی ہے۔ یار، میکوں کا نہیں پتہ ولا ݙینہہ کھڑے۔ نامرادا، اے کتھوں مارئی؟ ڳیا ساں مسات کݙاہوں ہوٹل توں چاہ پیوݨ، اتھاؤں ہتھ مارا اسے ٻیا کیا۔ چنڳی ہمت کیتی ہے، اے وی 25 روپے دی وک ویسی۔ اچھا۔ نامرادا، توں کیا تاڑی ٻیٹھیں؟ اے کوݨ ہے؟ مسات تے اپݨا یار پستولی۔ اے کتھوں دا پستولی ہے؟ چل پرے کر منہ، بندوق تے منہ والا۔ مسات اے گانے وݙے سݨیندے۔ گانے سݨیندے؟ ہاں۔ اڄ تاں خوشی دے موڈ اچ کجھ سݨاوے ولا۔ ہاں، مسات توں گانا سݨا، قمیض تیری کالی۔ قمیض تیری کالی، کیا نامرادا، چٹی تیݙا پیو کریسی۔ نامرادا۔ اٹھ نامرادا، کٹے دی ڄنگھ بھندے۔ پرے تھی۔ نامرادا، کیوں ایݙو کجھ کجھ ڳول امدیں؟ کݙوں ڳول امدیں؟ مسات جیݙے اساں چندرے، اوݙے ساݙے یار ہی چندرے ہن۔ اے جنوں ساݙا موڈ خراب کر ݙتا تے توں بڑا۔ اور اے عینک پرے کر، میں کݙے بھینجی تلے امدی۔ اور میکوں ݙکھا، میں بڑا۔